تو بھی شروع بوتے ننکیا؟ ٹیسٹنگ کا؟ انگی پیش کمزور ہاں۔ ہیلو جی، السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ سب شما وش بات، نوکیں روچے تو گوں نوکیں ولاگ تو گا ما شمارا وش اتک کناں وتی یوٹیوب چینل ءَ۔ اگاں تنیگہ تک شما منی چینل سبسکرائب نہ کتا گڑا الم سجن پیسر چینل ءَ سبسکرائب بکنے اور ساتھ ہی ساتھ بیل آئیکن بٹن ہم بجنے۔ انو ہمیشہ ما وتی گروپ پر گپتن و رہادگیں دیم پہ یک لوکیشن یا یک شریں شوقیں ایڈونچر والا جاگہ، نہ کہ کسانیں بلکہ بلائیں ایڈونچر والا جاگہ ما شما روگائیں۔ اود کسانیں منی ایڈونچر بھی کنیں او منی چائے بھی بنائینی۔ منی وکیر چائے نہ بھی بلے بزاں شریں شوقیں اسپیشل چائے بنائینی۔ اود چاہ وریں، چائے ورگا چہ رند پدا گڑا ما دیم پہ رہادگ بیں۔ انشاءاللہ تعالی سلامتی۔ انو ہمیشہ فی الحال سجین چی پیسر سائیکل تیل ما کنیں۔ اگر تنیگہ تک شما چینل تک نوکے گڑا چینل الم سبسکرائب بکنیں۔ گڑا گلے چاروکاں، ما نوں ہمیشہ وتی ایڈونچر والا روڈ ءَ را گپتا، بلے خیر اے روڈ ایڈونچر و شما گوشگا بلکہ نہیں، بلے انشاءاللہ دیما کہ ما رویں یک لوکیشن سے بانو کے چڑھائی ہے کمکے دیما ما گوزیں، آ لوکیشن مارا گندگا کیتیں، جو کہ آ نیمگے حالات سچویشن چوشیں سچویشن نہ کہ ما اودا مردم یک ڈنی ما بے بریں، باہر کے لوگوں کو وہاں پر جانے کی اجازت نہیں، مگر ہمارے یہاں کے جو لوکل بندے ہیں نا، وہ وہاں پر جا سکتے ہیں، وہاں پر پکنک منا سکتے ہیں۔ دیکھتے ہیں اگر آج وہاں پر رش نہیں ہوا تو ہمارا ایک دم فرسٹ کلاس VIP قسم کا ایڈونچر ہوگا۔ ہم تقریباً آج نو بندے ہیں، نو بولے تو تین بائیکیں ہیں، نو بندے ہیں۔ ایک میرے خیال سے وہی آگے والا جا رہے، ایک اس سے آگے والا جا رہے، دو آگے ہیں، ایک میں صرف تیسرا ہوں، وہ پیچھے، ایک 70 ہے، ایک 125 ہے اور ایک لیلا ہے میری۔ تو ہم لوگ تین موٹر سائیکل ہے، وہاں پر جا ہی رہے ہیں۔ دیکھتے ہیں وہاں پر کون کون سی ایڈونچر چیزیں ہوں گے جو ہم کر سکتے ہیں۔ تو سب سے پہلے چینل کو سبسکرائب کیجیے اور ولاگ کو انجوائے کیجیے۔ ما کمکے ساری تر اود اوشتاتگ اتگیں، پرچہ کہ مئے یک سائیکل مسنگ ءَ، سائیکل ہمیشہ آتک، ما نوں یک دو، دو 70 ءَ، یک 25 ءَ، یک 150 بزاں۔ ما ٹوٹل چار سائیکل ایں او 11 کس ایں۔ نوں ما ہمیشہ روگا ایں دیم پہ وتی پوائنٹ جاگہ، برے پوائنٹ چاریں۔ اے رندی غلام محمد گوشگا کہ پوائنٹ من شمارا براں رسیناں، بریں پوائنٹ شمارا چون لگیتی بزاں ایڈونچر والا جاگہ۔ وت گوشی کہ روڈ سرا ایں، باریں نوں روڈ سرا ایں، اے کتاب توکا ایں، باریں نوں کجا گوریں۔ گڑا ولوگ چارگا بے، او اگہ تنیگہ تک چینل سبسکرائب نہ کتا، گڑا الم سبسکرائب بکنتے۔ تو ادا ما، ادا ای جاگہ کوہن تو گات کے چی کنگا نالائیں۔ بیا ادا۔ او چا۔ اے اڑے چی آتکہ ادا؟ تو ادا چا دگری۔ آئیے چا۔ بچے چی کنگا ہے؟ اے نعت ہے، نعت کنگا۔ آؤ بارے سرینے کمو۔ تو بھی شروع بوتے ننو کیا؟ انگی پیش کمزور ہاں۔ آؤ، آؤ، کشی۔ کشی، کشی، گوشی پہ۔ سک پیو۔ ایشی دھکا دے۔ تو ایشی بارہ چی گوشگ لوٹے؟ ہاں، باریں، اے کجام گنوکی؟ پدا کیمرہ مین ایشی آ بچہ کہاں ہے؟ اودا ہے، شو۔ اڑے ہو تئی ویڈیو پر کہاں ہے؟ اے۔ اڑے کیمرہ تو موبائل بزور بیتاچ، برو، برو، برو۔ برو بیتاچ۔ منی خیال ہے کا؟ اڑے بیا نندن مرید۔ تو سیر نشتے ہم سمجھ چاگر تکلیف کنے گے بیا دا۔ کور، کور، کور آپ بیارا۔ کوہ سر واشی۔ من شمئے کرا جاگہ نام گپتگ کہ جاگہ نامے بانک چڑھائی، بلے بانک چڑھائی چہ کم کہ دیمتر کائے اے جاگہ نامے ہستیں کہ پیدراک، پیدراک کہ سمجھو مین بازار راہیں ادا چی۔ انو ہمیشہ ما ادا پیدراک راہ سرا اتکگیں، روڈ سرا۔ پیدراک تقریباً انگہ ادا چہ نیم گھنٹے راہیں۔ او ادا کسانے کسانے شوقے شوقے آپے ندارگاں۔ بارے پارٹی چارے دل چے مانے۔ ہاں۔ آؤ۔ انو ہمیشہ ما ہر جاگہ آپی گندگیں، اوشتگیں، بارے چیا۔ انو اے آپے ادا اے راہ کہ روگا بینا، ہرچ کورے مچینے کیت پلے، آ پل چیرا سجیں آپ آں، پرچے کہ انو گوستگیں پریویس ویک ءَ ادا ہور بوتگا، ہور ءِ وجہ چی نو ادا پوریں جاگہ ندارگ سجوا آپے کہ آپیں۔ بزاں انو اے نیمگیں ندارگ سک باز شوقیں، بے انتہا شوقیں۔ انو ہمیشہ ادا باریں ما چاریں لوکیشن ءَ جاگہ بر چونیں انچو نئیں۔ انو ادا چہ مرا کونے سرا چہ گوزگی، بلے نو ما چاریں، ما سائیکل دور مدی شریں۔ ریمنڈ تو ہیرا۔ ایشی یکی ٹالی بو، یکی ٹالی بو۔ واہ، اڑے منی کلینڈر، ترا ما منا واقعی بدچا۔ پشت ما کو ڈرائیور داشتا، ما ریسرانی وڑا۔ من اگاں مسئلے بی بی، دومی کو ڈرائیور کہتے وتی یا سیٹ ءَ بزاں کور کن ادا گپتی دیم جاگہ۔ انو ہمیشہ بارے روگا واپس چارگا بے۔ و اگہ تنیگہ تک چینل سبسکرائب نہ کتا گڑا الم سبسکرائب۔ یار من نو ہمیشہ ادا چہ اے جاگہ کنگا رخصت۔ اے جاگہ جو بیوٹیفل، بیوٹیفل پلیس ادا کسانے کسان ما وتی ٹک ٹاک شارٹ شارٹ کلپ ما ادا بنائیں۔ من نو ادا چہ ما رہادگیں دیم پہ وتی لوگے نیمگا، گسے نیمگا، پرچا کہ نو شاپو بوگیں، تہار بوگیں، پشتا بیک گراؤنڈ کوہانی نیمگا چہ سن سیٹ بوگیں۔ او ادا ماشاءاللہ بیوٹیفل جاگہ، سک باز بے انتہا شوق ہیں۔ اور نو ادا چہ پورا ہیں تربت اسٹیشن ہم گندگا کہتے ہیں۔ نو ما ادا چہ رہادگیں دیم پہ لوگا۔ اے ولاگ چمدا چہ مکنیں، اینڈ ولاگ لائک بکنے، کمنٹ بکنے، اینڈ ولاگ زیادہ سے زیادہ شیئر بکنے اور چینل الم سبسکرائب بکنے۔ ملنے گڑا جلدی ما شما نیکسٹ ویڈیو توکا، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔ نا، استاد، یک چیزے بلگی نا، شما ماسا بند کرا، ما قسم ہے۔ ہچ نبی، ہچ نبی۔ مبارک۔ بیائے، بیائے، بیائے۔ دیکھے، دیکھے۔ تو کجا ملک کے چندہ والے؟ ابے۔ ما وہ ریٹ باز کتا۔ تقریباً 20۔ مرچی وشیں دارے پچ گتا ما۔ پر نوکسر، نوکسر آؤ، نوکسر آؤ۔ تو بس۔